السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. قلب من سحاكو ظهور سيكيتن قلب من سحاكو ظهور سيكيتن حيدر شنو ظهور سر کرتن ہائی در چنون نور سر کرتن تن نور سور کو دور سر کرتن نور سور کو دور سر کرتن ہائی در چنون نور سر کرتن گوڑ روٹ کوچی مز سر ورا کھوج چشم سفدر گڑ روٹ کوچی مس سرورا اد کھوج چشم سفدر مس کرے سکور گور سر کرتن کچھ مس کرے سکور گور سر کرتن حیدر چنو نور سر کرتن تمی نور سور کو دور سر کرتن تمی نور سور کو دور سر کرتن حیدر چنو نور سر کرتن دہانس مس ترون زبان جانشین سیر بابا دہانس مس ترون زبان جانشین سیر بابا سیر پوزید آنکھ سرور سر کرتن سیر پوزید آنکھ سرور سر کرتن حیدر چنون نور سر کرتن کعب مز سہاگو ظہور سر کرتن حیدر چنون نور سر کرتن مچ مز کڑوک اجدہ جان نجومی عیسائی گئی ہے
Moche mas corun aj da jaan najumi isai gai hara gai jahala tu dur se kartan gai jahana dur sar kartan haidar chuno noor sar kartan tai mein noor sur go dur sar kartan tai mein noor sur go tur sar kartan hai darjuno no sar kartan hazrat nabiyan rut peth shana walai but abu حضرت نبیین رٹ بیٹھ شانا ولی بد ابو تراب نبی اس وسیم ابور سر کرتن نبی اس وسیون ابور سر کرتن حیدر چنور نور سر کرتن تمی نور سور گو تور سر کرتن تمی نور سور گو دور سر کرتن ہائی درچنو نور سر کرتن سید مزفرو ساکی کوثر یس کر نظر تاس بر سید مزفرو ساکی کوثر یس کر نظر تاس بطراغ بر سوئی چی سدر بر پور سر کرتن سوئی چی سدر بر پور سر کرتن ہائی درچنو نور سر کرتن ہائی درچنو نور سر کرتن کب مز سہاگو ظہور سر کرتن کب مز سہاگو ظہور سر کرتن ہائی درچنو نور سر کرتن ہائی درچنو نور سر کرتن سید مزفرو ساکی کوثر یس کر نظر تاس وطراغ بر سید مزفرو ساکی کوثر
جس کر نظر داس وقت آگے پر سوئی چی سدر بل پور سر کرتن سوئی چی سدر بل پور سر کرتن ہائی در چنو نور سر کرتن تن نور سور گو تور سر کرتن تن نور سور گو تور سر کرتن ہائی در چنو محمد وعجل فرجهم مجھے اپنی شناخت کا موقع نہ دے. شناخت مطلب ہوتا ہے پہچان, پہچان مطلب ہوتا ہے معرفت, معرفت مطلب ہوتا ہے زانون. اور آج کا زانون یہ ہے کہ مولا علی علیہ السلام کی ولادت ہے. اگر آپ کے چہرے پر تبسم مسکراہٹ مسکراہٹ ہے تو اس کا مطلب یہ ہے کہ آپ مومنین میں سے ہیں. اور اگر معاملہ اس کے الٹا ہے تو وہ الفاظ میں اپنے لبوں پر نہیں لانا چاہتا کہ جو اس بگڑے ہوئے چہرے کے لیے لائے گئے تھے. خیر میں آپ کی مسرت کے لیے ایک شرط عرض کرنا چاہتا ہوں. ابتدائی کلام میں نے کہا تھا کہ